توکي مان چئلينج ٿو ڪيان پيو. مان حيدري هان، حيدر جو غلام هان، حيدر جي پيرن جي خاڪ هان. توکي چئلينج ٿو ڪيان، هي جيڪا جماعت ويٺي آ، انهي جماعت کي چونڊي، جتي انهن جي کڻ، تون به ٻاهر نڪر، باهه ٻار، جتي کي وجهه باهه ۾، تون به باهه ۾ پئو، ڏسون ته ڪير ٿو سهي ٿو. سبحان الله. پندرهين صدي جو هڪڙو جاهل پير جھر جھنگ ۾ جھاڳيندو ٿو وتي. چئي ٿو وهابين کي چئو ته پنهنجا سڀ پوپ پادري وٺي اچن، پنهنجا ملان وٺي اچن، هيڏو منهنجي خليفي جو پادر. چئي ٿو ته وهابين جا ڪل ملان سڙي ويندا، منهنجي خليفي جو پادر به نه سڙندو. مان ان پير صاحب ڏي پيغام موڪليو آهي ته ڄٽن کي بيوقوف نه بڻاء، سائين تون پاڻ ميدان ۾ تڪليف ڪري اچ، هيڏانهن مان ٿو هڪڙي جماعتي جو پادر وجهان. منهنجي جماعتي جو پادر به سڙندو، ڳالهه آ سڌي، بچندو اهو به ڪونه، پر سائين جن جي ٻوٽي به سلامت نه رهندي. ها جيڪڏهن ڪنهن کي آهي دماغ ۾ ڀوري ته اچي، مان چئلينج ٿو ڪيان، هي ٽيپون ڀرجن ٿيون، ڪنهن کي اها دعويٰ آهي ته اچي، تون ابراهيم جو نه سڙندين، مان توکي رتي ديري جي چوڪ تي بيهاري مٿان گاسليٽ جو ٽين هاري ڏيانء ٿو تيلي بچي وئين ته مان جوء سوڌو تنهنجو مريد ٿيندم. ته ناحق آ ڇا هي؟ حق ۽ ڪندي رتي ديري وارو دل جي ڦرهي تي لکي ڇڏيو قيامت تائين حق ۽ سچ جو فيصلو الله جي قرآن جا ورق ڪندا. منهنجا مخالف پنهنجو عقيدو قرآن جي ڪسوٽي تي ڀيٽائي ڏين، مان انهن جي هٿن تي بيعت ڪري انهن جي جماعت ۾ شامل ٿيان يا منهنجو عقيدو قرآن ۽ سنت جي ڪسوٽي تي ڀيٽائي وٺن. سڏبو ڪنهن کي؟ ڏاڍيان ڳالهايو. مان توهان کي جلدي ڇڏيان ٿو، ان جي ڪري گهٻرايو نه، مان وائس پورو ٿو ڪيان. ابا سڏبو ڪنهن کي؟ بلند آوازي سان سڏبو ڪنهن کي؟ نڪرون ٿا ٻاهر ته اهي واڄٽ.